علیکم ماڑیاں بھیناں تے ماڑے بھرا، امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، تساں تکی رہے کشمیر اپنا دیس، تے میں تساں نا میزبان ذیشان علی تے اج حاضر ہویا ایک نئی ویڈیو نال۔ تے اج اساں موجود ہاں محلہ تیال۔ تے اج اتھا اساں ایک باغا چ آئے ہاں، تساں اج اتھا باغا نی تازی تازی سبزی دساں۔ تے جے ساڑے چینل پر نویں اچھنے پے، انہاں گزارش ہے ساڑا چینل سبسکرائب کری چھوڑو تے ویڈیو لائک کری چھوڑو۔ تے اچھو اج نی ویڈیو کرنے جی سٹارٹ۔ جی بالکل جی، اساں ہن باغا نے اندرلی سائیڈ آئی گئے ہاں۔ تے اے تکی سکنے جی، گوبھی لگی ہوئی ہے۔ اے گوبھی کھڑنے آں اساں، نال گھرے دا سامان وی کھڑنا سی۔ تے ادھر مولیاں وی لگیاں، مولیاں وی کھونے آں اساں۔ اے تکو جی، اے مولی تکو، تازی تازی باغے نی مولی۔ تے اگے وی جلنے آں، ہور وی چیزاں کھڑساں نال۔ اس سائیڈ تھوم لایا نے تازہ تازہ۔ تے بیک سائیڈ پہ کیمرہ مین دسیا جائے، ادھر مٹر وی لائے نے تازے۔ مٹر ہن سیزن آیا مٹراں نا۔ تے اتھے گوبھی لگی ہوئی ہے، مولیاں لگیاں، تے ہور وی ساگ ہے، تے اساں ادھر ہی چلنے آں، تساں ساگ دسنا۔ جی بالکل جی، اے تکی سکنے جی، پالک لگی ہوئی ہے۔ تے پالک ویسے میں بڑی پسند ہے۔ تے پالک وی جلنے آں۔ تے ادھر آرڈر بھائی ہوراں کی دی آئے ہوئے آں کہ ماڑے تے گوبھی کپو تے مولیاں وی کپی تے رکھی چھوڑو۔ تے ہن جلنے آں گھر۔ اس سائیڈ تساں دسنے آں، کرم نا ساگ لگا ہوا۔ تے جس کی اے پسند ہے کرم ساگ، تے او کمنٹ کیتا ضرور باسی۔ تے نالے تازہ تازہ سبزی ہے، تے اس ٹائم ہونی تازہ، تے کھڑی نہ وا اس ٹائم اساں گھر کھڑنے ہونے۔ ہن اساں انہیں دوئے باغ آلی سائیڈ آئی گئے آں، تے اتھے لگے ہیں جی اے سونف، تے نال ہی کندیل وی لگا ہوا۔ مستی کرنے لگے۔ اچھا، ہن جلنے آں اگے۔ دھنیا آلی سائیڈ۔ اساں کندیل آخنے آں، تے باقی سارے دھنیا آخنے۔ اے تکی سکنے جی، ماشاءاللہ کتنا سوہنا دھنیا لگا ہوا ہے، کتنا تیار ہویا، بڑا وی کندیل ہے۔ تے نال لگا پالک وی لگی ہوئی ہے۔ تے ادھر وی پالک دسی سی، ادھر وی پالک لگی ہوئی ہے۔ اے تکی سکنے جی، بینگن لگے ہوئے۔ دوا گول بینگن جیڑا ہونا، ماشاءاللہ وی تکی سکنے۔ ایک دو ہی لگے ہوئے نے۔ تے اس نال لوگ زیادہ تر پکوا بنانے، تاکہ کیا سبزی ہے، ڈش نہیں بنانے۔ اور جس کسی پتہ کمنٹ باکس وچ ضرور باسن۔ تے ہن انہاں اتھا پیازاں نی پنجیری وی بنائی ہوئی ہے، ادھر وی جلنے آں دسنے۔ تکی سکنے جی، پیازاں نی پنجیری لگی ہے، نویں نویں لائی نے اتھا پیازاں نی پنجیری۔ تے جے سی دسنی نہ سی، تے جس کسا پیاز گھننا آیا تے انہاں نال رابطہ کری سکنے۔ امید کرنے آں جی اج نی ویڈیو تساں پسند آئی ہوسی۔ اگر اج نی ویڈیو پسند آئی ہووے، ساڑی ویڈیو لائک کری چھوڑو، چینل سبسکرائب کری چھوڑو۔ تے انشاءاللہ نیکسٹ ویڈیو چ ملاقات ہوسی۔ تے اپنا بہت بہت خیال رکھیا تے دعا چ یاد رکھیا۔ خدا حافظ۔